خب درود هموطنای عزیزم، برادرای بنهایت گرامی و عالی قدرم. امیدوارم که یک و یک شما خوب، صحت، سلامت و سربلند باشین. خب درود خداوند به خانواده یک و یک شما و بینندگان عزیز و مخلص ها و مخالفان خدمت که انسان ها خداشون مخالفتم میگن که اما حتما پدیلیت کنین این نوار. کوشش میکنیم در این نوار در باره انقلاب صحبت کنیم، برای اینکه یک خیلی سوال های زیاد در مسنج بسیار هر یک برادر، هر یک انسانی که برای ما می نویسه، البته که کلوچوای سوالش همه است که کی انقلاب میشوه. همین سوال برای من بسیار میتیه، کی انقلاب میشوه. خودت چی فکر داری کی میشوه انقلاب؟ این مردم کی میخیزه؟ همه خیلی گویم که سوال ها بیشتر میشوه. خلاص عیناً همین مسئله ده، نه مسئله انقلاب میخوام صحبت کنم قدی شما. کی انقلاب میشوه و یا انقلاب چیست خودش؟ چی است انقلاب؟ یعنی در تصورات شما چی است انقلاب و در تصورات ما چی است انقلاب؟ ببینید دوستای عزیز، دنیا پیدا شده است، انسانیت عقلش شناخته است و همه وقت یعنی این تغییرات های انقلاب که ما نام میبریم، ایش بالای ایش زور میآید و ایش بالای ایش زور میآید و بگیم میرم محکم کنم و در این مابین مردم بگیم استفاده میبرن، برای مردم وعده ها میتین و این چیزها دنیا هست. یعنی آمده ایستاده است. این انقلاب هیچ وقت من نمیشه. انقلاب طرز گوناگون انقلاب ها میشه و انسان هم خودش همین روزه گرفتن تی انقلاب به نفسی تا است. یعنی که تو نفسی خیلی انقلاب میکنی. یک ماه بگیم که چی؟ با فرمان خداوند یک ماه و انسان هایی هست انا همو فرمان هم یک ماه نفسی خیلی انقلاب کرده نمیتونه، یعنی نمیگیرن همه چیزا. یه هم یک انقلاب هست و امروزه اگر ما و شما بگیم یه هم یک انقلاب هست. انقلاب مردم یعنی چه خیلی که تو تیار میشه با رمضان اکو با رمضان تیار میشه یک ماه نفسی خیلی انقلاب میکنی. اگر در مردم در انقلاب تیار نباشن، یعنی تغییرات یافتنی حکومت یا که و غیره ها، یگان مشکلی نداره، میتونه یک آدم دو آدم بگیره تغییر بده، اما او انقلاب نمیشه. برای چی؟ برای اون که ببینید عادی ترین چیز، عادی بیای خودمون سوال میاریم، دور نمیریم. ولی ما نمیگیم انقلاب ایران، انقلاب افغانستان، انقلاب و غیره ها، انقلاب دیگر ها، این اخیران انقلاب طالبا، انقلاب. خیلی همین انتخابات هم یک انقلاب است. انتخابات آزاد یک انقلاب است. چند رقابت میبروین و بگیم که او انقلاب میکنن یک تاش، یعنی یک تاش کار میکنن میبره. مردم طرفداری یک کس میشه، یک کس مغلوب میشه، یک کس غالب میشه. همین طرز بگیم که همین چیزها را ما میتونیم یک طرز انقلاب بنامیم و عنوان بتیم یک طرز انقلاب. متاسفانه مردم ما تصور دارن که از ما انقلاب میشوه، تغییرات میشوه، یک کس امام علی را میبره و تمام دیگر، یعنی تغییرات ما خوب میشه. ببینید ما سال 90 انقلاب کردیم و از روس ما آزادی گرفتیم یک با از روسیه.
هم تو نمی گفتی همون مردم خجند بستانی ما. خب چی شد انقلاب ما عاقبتش؟ چی شد که ما از عروس سال 90 انقلاب گرفتیم و 97 انقلاب آزادی گرفتیم، انقلاب کردیم و امروز باز با انقلاب نیاز داریم، باز برآمدیم. یعنی سبب چی شد برای ما؟ چی سبب شد که ما 28-27 سال پیش انقلاب کردیم و امروز با انقلاب نیاز داریم؟ سبب چی است؟ برای اون که ما انقلاب خودمون نکردیم. ما تغییرات کردیم اما انقلاب خودمون نکردیم. ما نتونستیم خودمون انقلاب کنیم. ایران انقلاب کردن، امروز با نیاز انقلاب داره، انقلاب با نیاز داره با انقلاب و غیر جای ها. خودی روسیه، خودی بلاروسیا، خودی قزاقستان، خودی بگیم که ازبکستان، خودی قرقیزستان، خودی بگیم که ترکمنستان، همه همینا نیاز به انقلاب دارن. یعنی چی سبب شد؟ برای چی که باز گشته نو انقلاب شدگی با انقلاب؟ قرقیزستان 15 بار انقلاب کردن، حالا هم با انقلاب نیاز دارن، با امروز با انقلاب نیاز دارن. سبب چی؟ سبب مردم خیچه انقلاب کردگی نیست. مردم انقلاب خیچه کردن نمیتونن. نه اینکه ما پرویتی لا انقلاب کنیم، نه اینکه بگیم که ما فلان جا را باید. اولین انقلاب انسان باید خیچه بکنه، تغییرات خیچه. یعنی که تا اون درجه خیطه انقلاب کنی که رهبری تا بدونه که کی بدن تا. وقتی رهبری تا بدونه که تی یک چومویی، ببخشید نه گروبا بگیریم، یک چومویی باست با انقلاب نیاز میشه. برای چی؟ برای که رهبری تا فهمید که تی چومویی، یعنی او کاری خیچه با کدام میگیره، دوام میته بلوی تا. یعنی او با نیازهای خیچه در تا حجتاش برآوردن میگیره در سریته. برای کی؟ برای میدونه تی چومویی. اگر بدونه که تی در خودت انقلاب کردگی هستی، رهبری تا یعنی او غیرت او حرکت نمیکنه که در سر حاجتاش بگیم که نیازش به سر تر بکنه. برای چی؟ برای میدونه که تو انسانی هستی که خط انقلاب کردگی. انسان ها دنیا در هزارها دولت ها انقلاب میکنن، متاسفانه مردم در سر خودش انقلاب نمیکنن، در سر خودشون انقلاب نمیکنن. یعنی مفکوره را انقلاب نمیکنن. پرابلم ما در مفکوره ما هست، یعنی در فهمیش ما. شما چی فکر میکنین؟ بعضی تصورات داره شما در انقلاب. بعضی ما میخیزیم انقلاب میکنیم، ما را میگیریم میپرتیم، یک کس دیگر را میاریم، زندگی ما خوب میشه. و اینجا میدونین زندگیتون خوب شدن شه. شما چی گارانتی میتین که فردا زندگی شما خوب میشه؟ چی گارانتی میتین؟ با ترس میتین که او را انقلاب میکنم؟ نه. و او هم اصول خود شده که شما را نمیدونم یا با این یا با اون یا با دیگر چیز 30 سال 25 سال بقیه خود او کریپیت کنه. او وقت شما نیستید، با سری فرزندای شما میآید این حالت ها و فرزند شما با نیاز به انقلاب میکنه. باز میگه که انقلاب کردن در کار است، ما این را بگیریم خوب میشه و این را بگیریم ساز میشه. نه، همین فکر سال 90 اوتوی ما وقت کرده بودن که ما از زیدی روس برویم، ما مستقلیت خودمون را بگیریم، ما دولت خودمون را بسازیم، ما یک دولت تاجیکانی بزرگ خوب میشیم. یعنی دیگر تاجیکا همراه ما پیوست میشوند. ما داریم و نقشهاشون با سمرقند با ما پیوست میشه و بخارا با ما پیوست میشه و این طرف بگیم تاجیکای افغانستان با ما آیسته آیسته یک دولت بزرگ میکنیم، رسشریت هم میکنیم. نه اینکه در خیتای میفروشیم دولتی بدگیر کوتاه میکنیم. مقصد مرام انقلابی بود. این در تصورات مردم بود، رهبریت نه، در تصورات مردم بود. مردم بعضی از درونشان گرفتن آوردن نموندن. چی شد عاقبت تو؟
нафс. барои чӣ? Барое ки шумо инқилоби нафси худтона надоред. инсон бояд аввал инқилоби нафси худша бидонад. мисли нами рӯза меояд, ти аммо бояд киш набести, яъне ту дариҷа психически дорӣ, бояд худта настраиват кунӣ. як рӯз, ду рӯз, се рӯз қиинай, камтар ташна мемонӣ, гишна мемонӣ, ти ҳам гапо чикор мекунӣ? Организм настраиват мекунӣ, намо як моҳда. ту 2 моҳ худта настраиват мекунӣ. агар ҳамин рӯза 3 моҳ боша, 3 моҳ, агар ним сол боша, ин ҳамин ним солда ту худта чикор мекунӣ? Настраиват мекунӣ. яъне ки психически организмта настраиват мекунӣ. рӯза ҳаст, баъди рӯза мо ид дорем, яъне ки дар ин чиз настраиват мекунӣ. вақте ки халқ ё правитель ё инсоне ки меояд худша психически 5 сол ё 10 соли раҳбариш дар настраиват накунава ҳуй бита, баъд мо бирем марди корбозор да бизанем марди корира, бием бигем ки ин нашид, мо ира бояд инқилоб кунем. ҳамин хел тасаввуроттай. не бародар, ин чиз иштибоҳтарин тасаввуроти дар зиндагии ту аст ки мо Имом Алиро мегирем, фардои мо хуб мешавад. бобу калонҳои мову шумо аз амири Бухоро менолиданд, мегуфтанд ин ганда аст. баъд аз пеш ай ӯ аз дигарош менолиданд. сомонӣ ҳам инқилобшидагӣ ҳаст, сосонӣ ҳам инқилобшидагӣ ҳаст. ҳамин таърихотона нигоҳ кунед, ё ки ҳамин таърихи дунёро нигоҳ кунем, биёен ҳамаи шоҳҳо инқилобшидагӣ ҳастанд. ягон тайво ба ихтиёри худшон нагуфтанд ки ман бирама кишидака басака дигаки илоҷ нестака. не, барои чӣ? барои он ки аврупо чаро ба ин рӯз омад расид, яъне ки ҳамин аврупо, барое ки аврупо фаҳмид, яъне ин чиз ҳамаш оқибаташ вайронӣ мешавад. ҳар як инқилоб вайронӣ аст, яъне вайрон кардан аст. баъд бо як каси дигар меояд бо месозад. яъне инқилобе нест ки просто бихезӣ бигӯй ки Имом Али истифо, Имом Али истифо, Имом Али бизана бирава. Имом Али намерава. Имом Али мемира ку тамоми армия қатӣ меқапа. барои чӣ? барои агар ин хел бигирем, ин инқилобое ки ҳозир мо тасаввуроти худ дорем, мо ин инқилоборо бигем ки шояд ки 20 сол, 25 сол дига аткинут кардем, яъне қафо партофтем. мо кардем ин кора. ин инқилоба аткинут кардан кори мо буд. чӣ кори мо буд? биен ма ҳамира открития қайтон гап занам. мо инқилоби Тоҷикистоне ки шумо тасаввур доред, ӯ инқилоба мо аткинут кардем, қафо партофтем. сабаб ягон, ман ҳамин дар дохили ҳамин бигем ки ҷомеа гаштам, ӯ обши ягон мафкураи бигем тағйироти ояндави ояндасозӣ надидам. ман қалиғам. ман шояд ягон Оксфорд халос кардагӣ нестам. ман ягон гуфтиам гапо политологу, сиёсатологу, итари чизори университет халос кардагӣ нестам. не ки дар ҳолате ки мара ақле ки худо додааст, ман гӯш кардам, гаштам, тағйироти оянда надидам. проблема да ҳамин буд. сабаб чӣ? сабаб мо мардума кулли против ҳукумат настроид кардем. як кас не, кулли ҳукумат. ва ма ҳозир дигар оппозитсияҳои дигар давлатҳа мебинам, беғарз аз номи як одам дигар одама бигем ки чақа намешавад, намеган, яъне ки ай бай як одам аст тағйир додан дар кора. мо кулли ҳукумата, Ятимов ганда, фалони ганда, Убайдуллоев ганда, фалониш ганда, ту ганда, ма банда, ту ганда, ҳама ганда, як ҳукумат ганда. як ҳукумат ганда. ки инқилоб мекунад? ту мекунӣ? ту дар Россия, агар Россия биёй гуфти ҳам гапо хона да кӯдако гиш намемонанд, ту инқилоб мекунӣ? ту намекунӣ инқилоба. халқи оддӣ инқилоб мекунад? не, халқи оддӣ намекунад инқилоба. ин редки случай халқи оддӣ дар як ҷомеа ҳукумат прессаш мекунад, яки ҳамин чихел турма дайку, яки турма революция мешавад. ин хеле мешавад. не ки ин ҳолате ки ин шансе ки ҳукумат барои шумо дода мондагӣ аст ки бира дар хориҷ кор кун, ин ҳолат инқилоб шумо намекунед. яъне халқ инқилоба намекунад. инқилоб танҳо аз дохил, яъне аз сохтор, ое ки табиати халқа медид беранда ки халқ ира намехоҳад,
یعنی او آدم میتونید که او برینه انقلاب کنه و بگیم که همچو یک نجاتگر شما مثال گیریم سعیم امین یتیم باشه، رمضان رحیم باشه، محمد سعید عبیدالله باشه، دیگر انسان ها باشه و چیکار میکردن؟ انقلاب میکردن برای شما یک نجات دهنده خلق تاجیک با یک تغییرات کم ترکم باشه در مفکوره شما یا در چیز شما وارد میکرد. نه که شما که ویس حکومت خلق پروتیفی ویس حکومت ساختار نستروید کردن اون مردکام شیشتگی میگه کی حاضر دینه ما در جای سعیم امین یتیم باشم، رمضان رحیم باشم، ما دیوانه میخیزم انقلاب میکنم که فردا خلق بیا او چای مرا قطی گلکان فلان کنه. ما دیوانه می انقلاب میکنم. ما هم دندانم قطی میخپم در برای امام علی. یا نمیدونم بز مکف باشه، خر مکف باشه، نمیدونم گوسفند مکف باشه، دیگرش باشه. او انقلاب میکنن با شما را. انقلاب او میکردن، ما نه. ما خلق نسترینش توغری میکردیم، او میدیدن نسترین خلق که نمیخواه امام علی را. پس او ورین میشیدن که ما از انقلاب کنیم. значит خلق ما را قبول میکنه برای که خلق اوجه امام علی را نمیخواه. میفهمی نمیره؟ یعنی خلق امام علی را نمیخواه. اگر ما انقلاب کنیم значит خلق ما را قبول میکنه. ای بیا میو چخشا گپ زنم که هرچی ما یورا همش که ایمو تیم گپ پای پیششون گذاشت. میو چخشا گپ زنم بیا. برای هر چی بود دیگه توکل تو مخود. ای پیش همش گذاشت. یکی وقتی که ما اتکینوت کردیم بگم این انقلابه شما میگه نه ما خلق یعنی ما ناتوری اتکینوت کردیم انقلابه. ما ستیل انقلاب نمیدونیم ولی کو انقلاب سو بیسته ما طرز انقلاب نمیدونیم. میفهمی نمیره؟ ما طرز انقلاب نمیدونیم. ای پیشش میگذاری؟ اصلا درست میگه. همه از طرف میگه خود دینامی سوال تو در جای مایوز انقلاب کردی فردا خلق پول تر بعد میبینه. نسم هم دلی ما خلق با درجه آوردیم که همش بعد میبینه. خلق بیچاره خلق عادی هستن. خلق هر سو پراولیت کنی میروه. همین آدمی که همین الیتایی که پیشدروی خلق است خلق هر طرف پراولیت کنه میروه. نه که ما چیکار کردیم؟ تمامی برنامه مون در سر یتیم برنامه داریم، در سر رمضان رحیمزاده برنامه داریم، در سر عبیدالله برنامه داریم، در سر فلانیش، در سر ظهورجان برنامه داریم، در سر بگیم قوی رسولزاده برنامه داریم. هم دز هم گنده ویس حکومت گنده ما مردی کارو خوب. انا که پرستاوید کنین که همه ما پیشش گذاشتگی انسان هم است. برادرای عزیزم ما تاجیک نیستم، ما خلقم. ما بعضن چیزایی دارم که پریویلیگی هایی که شما بالاتر است. بعضن دوست و پا دارم. میگه که نمی حاضر ما هم خسته حاضر همین اگر ما انقلاب شوه همین تغییر بیوه فردا کی گارانتی های میگه در حیاتی کودکای ما یعنی که در حیاتی چیز مالی ما این چیزایی که ما مهنت کردگیم ما برای امام علی دموش مهنت کردگیم کی گارانتی های میگه در این چیز کدامید گارانتی میشه وقتی تمام خلق ما پروتفی و نستروید کردیم شیدیم تمام خلق ما بد میبینه یورا و جا شبیه و هم تا انقلاب شوه کو خونش حمله میکنن میرون خلق پیش گرفته نمیشوه سال 90 این نشانه نماست این انسان هم سال 90 از زندگی کردگی هم میفهمی نمیره این دیدگی هم چی شدگی سال 90 خلق چی میشوه این چیز دیدگی هم انا برای همین جورای جانی ما باشکی یعنی من گفتم که ما انقلاب باید کیدوت کردیم یک 15-20 سال خفاده یعنی ریال ما اتکیدوت کردیم انقلاب برای چی؟ برای که 15-20 سال دیگه باید ما جدت کنیم تو که رمضان رحیمزاده نابود شوه فلانیش نابود شوه دیگریش نابود شوه دیگریش یعنی این انسانهایی که انقلاب میکردن نابود شوند و آدم های نو بیاین در اونجا که تو که ما او را گنده نکنیم
настроить накунем халка против его, баъдаш дад кунем, баъд Рустамай, намедонам Сомонай, Сосонай ягон каси дигар инқилоб кунад. мо нагуфта хидмон ридем шароити хидмона, вазъияти хидмона. ин яке аз набудани мафкураи бигем ки инқилобии мо буд. Барои чӣ? Барое ки мо хидмона инқилоб накарда будем. мо тафаккуроти хидмона инқилоб накарда будем. медонӣ намера мо намефаҳмидем ки чӣ мешавад. просто бихе ҳамчира биги гуфти ҳаму гапо ҳаме ҳой бугуда биза ҳама ганда да чӣ хел ки дар хона як гудак хато мекуна баъд оташ ҳамаша мезана ку баъзе отҳое аст ку ҳам хеле гуноҳ кардагирани ҳамара мезана. баъду гудакҳам ягонташ гуноҳ куна баъд омада ягонташ да оташ намега, хабар намекаша. медонем барои чӣ? барои медона ки агар оташ да хабар бикаша қатори бо худи шата мехӯрад. чӣ ба ин кора кардӣ гуфта. яъне ин ҳамин ситуатсия шед инқилоби мо. инқилоби мо ин ҳамин ситуатсия шед. баъзеҳо мегӯяд намефаҳме. не, ман мафкураи инқилобӣ надидам. тағйироти ояндара ман надидам. чӣ мешава ё чӣ бояд шаваи ояндара ман надидам. баъзан ҳолатҳо ҳамин хел шида монда. ин ҳамин аст. ин ҳамин мафкураи бигем ки ҳамон мафкурае ки ин ҳамин рӯз ин ҳамин чизе ки ман худат бигем чӣ кор кардем дида омадест. ҳамин чиз ин ҳамин хел бояд инқилоб кунем. ин ҳамин хел шава ояндаи мо. бояд мо ояндара чӣ кор кунем? бисозем. барои ҳамо агар шумо инқилоб мехоҳед, аз ки озодӣ мехоҳед? албатта ки Ятимов, Байдуллоев, Рамазон Раҳимзода, яъне ино наздиктар ба ҳамон инқилоб ҳастанд ва ино ӯ тавоноиро доранд. мо надорем ӯ тавоноиро. мо ба ки ба Лапотка мерем инқилоб мекунем, ба Шпател мерем, ба Мастирок мерем инқилоб мекунем. вақти мардум ки хест мо против як одам намехезем. да представить не против сели система мехезем ки як қудрат, як давлат. мо мардум ҳами гирифтем полни эътед кардем, мо тарафи як давлат настроит кардем. тарафи як одам не, тарафи як давлат настроит кардем. фаҳме намера результати мо гуфти ҳам гопу ин ҳами результати кори кардагии мо результаташ. не ки дар ҳолате ки агар мо мардума мефаҳмондем ва бигем ки дар ҳамо як тараф як одам дагар настроид мекардем, хеле дохил будагиҳо медиданд, мегуфтанд ки бест. ман мегӯм ки пеш гузаштагӣ ҳастам, пеш одамо гузаштам. гуфт агар ки мо медидем хай ки мегӯ як одам буд ки мо фикр мекардем дар ин бора, мо ҳам одаме, мо ҳам зайбат шидем. ай гуфт на самом деле зайбат шидем. гуфт чӣ кор кунем? не ки мо ки почаи Эмомалиро гуфти ҳамун гапо ҳамтари да даста қабида истодагӣ мо сабабаш ки мо фардо мона фикр мекунем. рост мега. мо уже даромадагӣ ҷода даромадагим, мо уже дар дунё даромадем, тар шидагим. фора на фора мо тарем. гуфт кадомида маъқул аст чиз, кадомида маъқул нест. ӯ проблемаи шахситон айне ки дар асл агар ман бигирам, гуфт уже мо даъво даромадагӣ мо тарем. яъне уже мо даромадагием дар инҷа. фаҳмидӣ? яъне мо уже дар ҷош ҳастем. ҳамира дар пишти телефон монам, пишт гармай чӣ мешавад? телефон хеле вайрон мепартояда ба гум мешавад эфирмон. уже мо тарем, яъне даромадагием дар дунё. тара маъқул аст чиз, маъқул нест, ӯ проблемаи шахсии тай. гуфт рост мега. мо даромадагием. не ки вақте ки шумо тамоми халқа против ҳама настроид карден,
نوشیرگی کاراتون شوا عیبی شما گفت عیبی ما نیست شما چی عیب ما مینوله نوزیر اینجا سیستم هست ساختار است نه که شما گرفتین پروتیفی همه نستروید کردن ایره نه اینکه پروتیفی اگه ممالی یک چیز هنه بگی گفت کنسرت که کی طرفش دخده ما ممبرم قپه میستیم در کنسرت ما تمام قوه را تمام چی ما اونم مصرف میکنیم تو که بقپیم یعنی طرف ما گذاشتن اوشه پول نیروس مینوسه نه که من فهماندمش گفتم برادر رمضان رحمزاده سیمین یتیم یعنی مثل غفور سیدو یعقوب سالم و غیره و غیره نوبت شما وقتی شما را زمینی تل تیار شید یعنی حکومت یا که ممالی یا که همین ساختاری که خودت کار کردستی چوت که بدون زمینی تل شما تیار شده ایستاده است یعنی که تغییرات شما را آدم را یافت انسان دیم در جامعه عبیدالله بود وقتی رستم تیار شد در جاش عبیدالله آنتی پارتی نکردن گرفتن پرت افتاد شرمنده ورونه یا که نمیدونم دیگرش یا که از دنگره یک تراکتوریست دیگر یک کلخوستی یا گوسفندوانی دیگر را گرفتن تیار کردن غفور سیدو گرفتن زندان کردن در جاش او را پیخت کردن یا که از یک جای دیگه کسا تیار کردن آوردن یک کسا گرفتن در جاش او را موندن یعنی که جای شما یک قرق دیگه موندگی هست هم تیار میشوه شما یا زندان میرین یا میمبرین ایتنیست آزاد بگردین شما تغییرات یا تحولات مرگ یا زندان شما خیلی آزاد گشتن نمیتونین ایره خوب بفهمین برادری عزیزم خوب بفهم میدونم هر دلقین میدونم یعنی من یکون دورک دیوانه نیستم من هم یک خلقم یکی خوب بدونه که امروز پگه شما زمینید میشین جاسکا زمینید میشین شاید نم پول خونه تونه ترک کنن بگن که کدومی درومده باشه کشته است تمام با میگیرن میبرونن دو تای دیگه را میورانش میگن که ما ای گروه 24 بدیم با فرمان گروه 24 درومدیم خونه یا رمضان رحمزاده را پول نکشتیمش تمام زندانش میکنن میکشن میپرتاینش رو هم خلاص کی عیب شید گروه 24 عیب شید برای چی با فرمان گروه 24 درومدن رمضان رحمزاده اهل اولادش قطعی کشتن پرتافتن این بانکی را چیکار کردم بانکی را من این را ای پیششون گذاشتم این کاری مایده نیست میکنن این کارا میدرورن 4 کس دیگر را میزنن خونه دیگری تا برباد میکنن اولاد تا میگن که با فرمان حزب نهضت اسلام کرد میکنن ریم ریشو را میدونن میدونن پول روز میچینن میگن افغانستان اومده است در اومده است اینو میکاره کرده است پول یا میگه 2 سالیس پروژه کشیده بودن که کی چه خیل میشوه پشتی خونش در پایدگی به دست یک آدمش همه اینفورماسیون را داشته است میدروین جوز که میکشن گل و گودکش قطعی میکشن یا تدتش نه گل و گودکش قطعی میکشن میبروین میرون پول نیروز میگیرن جوش دیگه آدم میمونن خیلی میگه کشتنش ایره ما چیکار کنیم ای دست ما چی میاد کشتنش ایره کنه را میگیره در سر 4 تا میزنن اونم توریستو را کشتن و هم کشتن پرتفتن تمام توریست هم مرد او هم مرد شوید هم مرد یا این بانکی را کشتن بانکی را مرد شویدو هم مردن تمام دلتی خشید ترم همی کارا میکنن گفتم ترم همی کارا میکنن ما که توانایی او خیلی توانایی نداریم که در تاجیکستان بریم حمله کنیم خونه یک وزیر یا خونه یک دپوتات یک آدم دیگه نیکی خچون کرده سر ماده بار میکنن تمام توریستا را خچون کشتن گفتن که حزب نهضت اسلامی را تیار کردگی بود یگان جایی بگیم که مایده و چویده گپ چپ نداره برای همون ما نداشتن پروگرام های درست انقلابی داشتیم پرابلم های ما بود یعنی که ما نداشتیم این چیزا برای چی اگر ما یک آدم یک عائله و این طرفش چخه نمیشد و یا
باید میدیدن که ما خلق پروتیف یک اویله است او را تغییر دادن در کراس میگرفتن تغییر میدادن تمام بین خودشون ما هیچ وقت با او شکاترمون با او شپاتلمون با او روونیمون با او بگیم که ماستیروکمون ما انقلاب نمیکنیم ما نمیریم هم نمیدرویم هم میدان هم نمیبریم این ریال نه چیز است این ریال نه هر انقلاب میشود از داخل میشود هر تغییراتی میشود از داخل میشود اما همون داخل باید بدون نسترین ما و ترا یعنی که ما چی میخواهیم فهمیدی نه که تکش تو انقلاب مبارک گفتی همون گپو و این را بدونین که انقلاب چی است و بدونین که این فردا انقلاب شید چیکار میکنین دل شما چیکار میکنین میترسونین که بطرا انقلاب میکنیم نه امام علی رحمان هم نمی 10 سال آخر دا بگیم اینمی احوال شد تو اینمی 10 سال آخر از همه گودک تاجیکستانی میترسید کلانوس بسته از گودک تاجیکستانی میترسید او زود اینمی چایخونه ده شیشتگی موسفید یا که کلان خطویا دارین اسلام کریم مچتو را بسته بود ما برامدیم در تلویزیون در دیگر جا گفتیم ما را همی کار کنم ما میگیریم اینه پرزیدنت فلانش میکنیم دروش میگفتیم میگپا خیلی ای پشتش نه خیلی پینهانی نه ما دروش میگفتیم میگپا وقتی که می اومد در یک جا ما دروش میخپیدیم میگفتیم من خودم بچه یوش بودم این چیزا را میدونم سالی 10,000 اوی توزه اونم تری چند چیم چیو نوشتگی بود میدونی نه ما در پلاکاتو میگرفتیم اشک رحمانوف مینوشتیم میلیسا را در پیشش مینوشتیم دوخ نمیکرد یک میلیسا بگه که چی بود پرزیدنت ای کارا کردستی یعنی که از خلق میترسیدن اینو برای چی برای که همون نواد جنگ همون وهمی نواد در دلشون بود و این استاد آدمای لازمی را عبرت کردن و ما اوترا چیکار کردن پاسپورت چموگی موندودن ما ده این چمو زدگی در پشتش یا پچتی دیگه گشته استیم یگان جای چی نداره همون آدمی که 10 سال پیش 15 سال پیش ما امام علی را گفتی همون گپو چنین یک گه قدرش نمیکردیم امروز خداش میگیم از ترس تمام برای چی برای که ما ده این چمو گفتنی پچت داره پاسپورتمون میدونی نمیره گفت این می چیز است شما خطونه انقلاب کنید خطونه تغییر کنید یعنی که شما را ما ده این چمو زده نتونه در پاسپورتتون میدونی نمیره وقتی یک تتونه که قپید همون شب و روز که یک تتونه قپید اونا دیگر کماندیرات می اومدن میگفتن اینجا بیا چیکو کدیسی تیرا اونا پرزیدنتی چی گفت کو پشتنش یک دولت عربی گفت امروز امریکایی تا دور کشید همت خب کنین فردا نوبت با نوبت یتا میبرمون میکشمون دورمون میکشه او کی از امریکا گفت دای دولتای ما گفت همگا پا توتوک میزنه یعنی کماندود میکنه یعنی کماندود کردن او در بالای سر ما سبب که ما از پشت ایمون یا از پشت دیگریمون سرجم نیستیم بخیزیم و اجازت دادیم که او را برن دور بکشنش ما باید او را اجازت نمیدادیم ارمی خیزونده میگفتیم که پرزیدنت ایرا هیچ که دور کشیدن حق نداره اونا وقت اونا امریکا میدید که بیس او را دور کشیدن نمیشه و ای کارا نکنید یعنی که او انسان با زبانش گفتی گپ و امروز انمو گپ انمو در دم دولت داخل دولت وقتی که یک کماندیر را میخپیدن میبردن دیگر کماندیر رو ارمیش میخیزوندن میگفتن جواب تورا تا دیوونه ای تا چیکار کردی این روز نمیشید ما چیکار کردیم ایمونا کشتن موندگیمون خرسان شدیم ایمونا کشتن دیگریمون خرسان شدیم توی دادیم در خونمون که یا وظیفه خالی شد من خودم میگیرم اونجا را اونجا خالی من پول میتم و وظیفه را میگیرم جای او را ما میگیرم جای وظیفه هم گرفتی بعد کمتر بعد جای اونجاش هم گرفتی کمتر بعد جوشه خلاص دوی ما جای همون را گرفته رفتی بعد ای قفوش اینه می هستم وطنم یعنی این چیزی است که مفکوره انقلاب نشیده شما هست میدونی نمیرم همین چیزم در داخل حرکت ها شید
بعدن جوانایی که از نال صادقانه اومدن، بعد از قفاش یک کسک دیگه اومده بچه که خوب اسلامی السلام علیکم و رحمت الله و برکاته. خداوند در قرآن شان میفرماید استعیذ بالله اعوذ بالله من الشیطان الرجیم. این نماز نمیخونه. این گروه کو وقتی نماز نخونه این گروه دیگر گروه نمیشه. الله سبحانه و تعالی در قرآن گفته این باید نماز بخونه. او گوز نمیدونه که این گروه ها جای قینیش ده. اینمی به نماز آمده است. بعد تا نماز خون درد کم که جا خواب بدی. بعدم استعیذ بالله این نوش میکشه، این عرق میخورده بده است، این پیوه میخوره، این دخته بازی میکنه. تره بازی کنه دخته بازی نکنه. یعنی اینمی خیلی آمدن در مفکوره 4 انسانی که رهبر موندگی بدیمش بازی کردن یک تا نابود کردن. گروه تشکیل گروهی نو فهمیدی؟ گروه نو کردن. لیکن همین دخته باز، همین عرق خور، همین نوزکش، همین بنماز در همه قینی و اینمو کشوکشی رحمانوف ده پروپر سرکنی و کشوکش ده در میدان برامدن ایستادن. تو بنماز، تو فتنگر، تو چورت، تو چیکار میکردی؟ تو وقتا در کم کجات کو در تای کرپت گرم کرده با گوزت خطا گرم کرده کو خنکیو ده خنک میشید کرپا را میپوشیدی میگوزیدی که تو که بیشتر میگوزیدی ای ترسا که تو که گرم شوی با اما حوری گوزت گرم شوی در تای کرپا بدی. لیکن اینای به نماز، اینای به روزه، اینای عرق خور، اینای دختباز، اینای انسان در خنکیو در میدان ها برآمده گفتی همه گپا زیدی رحمانوف مبارزه میبردن، خلق تکلیف میکردن، خونه به خونه میگشتن، در به در میگشتن، استرویکا به استرویکا میگشتن، نمیدونم در لبای جا خودشون میزدن. کی میکرد؟ اینم به نماز میکرد. با گفتید حتی با نماز باشه در تای کرپا با گوزت خطا گرم کرده خواب بودی. امروز آمدن چیکار کردن؟ موتیت کردن. یک بگیم که جوانای با غیرت، جوانای باناموز، جوانای نصرانی جوانو را گرفتن از توسط دور کردن. یعنی اینمین تقدیری که اینمی حکومت اینمی جامعه اینمی حکومت هم اینمی خیشید. برای چی؟ برای که اینجا یک تاش از پشت یک تاش نخیست. وقتی یک تاش که گفتن که تو نخیلی شدی، تو گناه کردی، تو عیب شد گفتن، همه بچه ها میبرمند میگفتن که بسم الله الرحمن الرحیم الله اکبر همی گروه هشمو ما برمادیم رفتیم دیگه ما در کار نیست. اونا وقت بعد نو رهبر اونا دیگر انسان فکر میکرد که بیس ایو پشتی دیگری شونده میستن، ایو دست به دستن. نامتحدی ما حرکت دیگر انسانو انمی جابد که یک برادری که جان شفیدو کرد، ریسک کرد با حیاتش و یک گوزینی که در تای کرپا خودش با گوزش گرم میکرد اومد ده کلمه استعیذ بالله قطعی کو ایره سیاه کرد از بین نابود کرد. بود پرابلم ها در کجا هستن. یعنی که بعد از همین چیزها من در سر مغز خودم انقلاب کردم. من انقلاب در مغز سر خودم کردم و این چیز توی امروزه نمی چیز دوام میتم تا دوام دادن میگیره خلاص این دوامش میروه میتن. بعد آخرش رنگ تاجیکستان ولی رقص باشه، سرود باشه، نم خیلی چورابینی دبدبانو باشه. بعد میگردیم بعد نمی یگانجا در نوروزی ارگانیزواد میکنیم، یگانجای دیگه در یگان نمیدونم گوشتین ارگانیزواد میکنیم و میریم با وقت ما یگان فوندوی خیریوی پیریوی یگان چوی میکنیم میگردیم دیگه رقص باشه سرود باشه. تمام و تو قیباتش انا همی از مفکوره انقلاب که سر شما باید انقلاب داشته باشه. شما پشت یک برادرتون هموطنتون ببین ابله وره میگیره درونی خونش بزوری میبره یک قشلاق خودم چیکار میکنه با میروان دمارکه میشینن یا دیگرش میگن باشه فلانی رو اومدن
میگه پرستایل میگه در این صندوق برداشتنش. برای چی؟ برای که مردم این ایجش در انقلاب ندارن. وقتی مردم این ایج انقلاب داشته باشن، او بچه فلانی فرزند قشلاقیت هست، فرزندای شما هست، فرزند یک برادرت هست، فرزند یک ملتت هست. بخیت یا قبگی ابلا و ربزه گفت که هم پوچه دست پوچهش بشکن، چه مزونه که میره بالای بلوخونه دا بجوشید است. میدونیم برای چی بچه بالای بلوخونه بجوشید؟ برای که شما مردم و مردکای نمو قشلاق و نمو منطقه بیناموسین. اونمو گودک میدون شما بیناموسین، برای هم میروه از شما دیده در بالای کریشه در درون اغل یا در درون صندوق بجا میشه. اگر رو بدونه که شما ناموس داره و زشیت هم میکنین او را، هیچ که شما را نخ گفتن نمیتونه، اونو وقت تیمو گپا و گودکو در اغل نمی میروه معرکه در قطع شما میشینه. میدونه که در پیش شما بخطرتر است. وقتی یک فرزند شما در جامعه شما خچه در مابین پدران و اکها، یعنی گروه مردو خچه به خطر احساس کردن نمیتونه، حسوس شبه دونین خطون از شما دیده آغل به خطرتر، درونی آخر به خطرتر حس میکنه که همجا بجوشم شاید نمیوام مرا گفتگی جدا. یعنی شما از همون گهی گو پستر هستین، ولی گووس بیسته از گهی گو پستر هستین که حمایه فرزند خیتونه کردن نمیتونین. یعنی شما اینجا انقلاب ندارین و فردای انقلاب شما ما فردا بخیزیم انقلاب کنیم، این ای را کنیم، نو را کنیم، با یک کسی دیگه همی ایده بطرش میکنه. با چی کار میکنی؟ با انقلاب میکنی. برای چی؟ برای که تی انقلاب اینه جره نداری، فردا تا نداری، پروگرام ای زندگی تا نداری، اجده داری که که یک کسی را ساز میکنه زندگی تا. هیبه در مسئله انقلاب برادری عزیزم گفتنی ها بسیار است. خونتون بود باشه. رمضان رحیم زوده، سیمین یتیم و غیر انسانایی که قوی رسول زوده، دیگر انسانایی که گپ همو گپ جوره. شما دوری دور نمیرین، زمینی تلمی وان جای شما را زمینیت میکنن و شما یا گور یا زندان جاتون است. یگان جایی بگیم خصوصا رمضان رحیم باز هم یک بار دیگه همون وعده را برای شما من میتیم که من خلق بچه، یعنی فرزندی نمی تاجیکستان، ملتم خلق مکسیمال کوشش گارانتی حیات و فرزند و ملکیت شما دا میتم تغییرات کنیم. خطون دیده ایستودین چی است. من امیدوارم که بعد از این نوار گوش کردگی بعضا لیدرها هم، یعنی که چون اشبگاه خودشون باید بشینن از نبات کنن. ما قفام یک قیمت آدم ندارم. ما لیدر یگان گروه و یگان حزب حرکت نیستم. ما لیدر خودمم، پارتی خودم، رئیس خودم، حافظ خودم، آهنگ خودم، موسیقی خودم میسرایم. اینمی خودی می خلق. این خودی می خلق روز اگر تاجیکستان که برگشتیم، اگر مردم آواز بتن، اینمی نام خودی می خلق، اینمی برند همچون یک حزبی سیاسی حرکت کنه در تاجیکستان و البته ایره بعد رسمی میتونیم که بگیم که حزبی سیاسی خودمی خلق، یعنی خیزم در خدمت خلق. اونا همون روز شاید این نام، این برند با یگان حزبی سیاسی تشکیل شود. در عین حال این یگان حزب هم نیست، یگان حرکت هم نیست، یگان چیز هم نیست. پروستا کانال ما و برند و نامی همین بگیم که مبارزه ما اینمی از خودی می خلق، یعنی معنا ما در خدمت خلقیم، در خدمت مردمیم. ما خادم هستیم برای مردم، خدمتگار هستیم. یعنی به همون معنا این برند استودگی است. آینده ایره حزب حرکت شدنشه
مردم اختیار میکنه. من در بالای سر مردم خودم به خودم یه حزب ساخته، ما حزب فلانی یا که نمیدونم ما فلانی نه فلانی است، من رهبر این حزب بوده بگم که من خیلی عادتون ندارم. وقتی که مردم اگر این را قبول کنه، اینمین برنده حزب خادم خلق شاید تشکیل شود در تاجیکستان. اگر مردم اختیار نکنه بگیم که هیچ گام نه. انا می برند خطی خدم برند خدم گشته ایستادم. خونتون بود باشم وطنای عزیزم. انشالله امید دارم که مردم عزیزم بگیم که بی‌طرف نمیمونن. و دومین چیزی که یک چیز دیگه بگم تو انا می محل بازی و ملت بازی. تاجیکستان که بسوزه، تاجیکستان بسوزه، خونه قلق هم میسوزه، خونه لقه هم میسوزه. این امروزه همین احوال است که تاجیکستان که سوخته ایستاده است، دیگه قلق هم در اینجا سوخت، لقه هم سوخت و غیره و غیره هم سوخت. نیکی اگر علاهیده یک گوری ما بسوزه گوریشون نمیسوزه، یعنی که این چیزی فرق کننده است. وقتی ما دوزخ رفتم تمامی تاجیکستانی قطعی ما دوزخ نمیرم. این چیز خوب بدونه. نیکی اگر وطن بسوزه وقتی که ما زنده ایم هممون میسوزیم. تاجیک هم میسوزه، قلق هم میسوزه، لقه هم میسوزه، قطغن هم میسوزه، هممون سوختیم رفتیم قطعی. فهمیده نکن؟ یعنی بعضی آدمایی که نصیحت میکنن مدام بعضی چیزا را من میفهمم، من شما را قبول دارم، میگم خب من شما را قبول دارم، اما اگه پوتون میگه شما هم کم کم مفکوراتون را تغییر بدید. این بود انقلاب، یعنی که چی است و چی باید کرد در انقلاب. بعد انقلاب باید چی میشود، یعنی خودتون باید خودتون نسترایت کنین و بدونین وقتی یک تای شما را از بین گرفتن گفتن خیانت کرده، از دزدی کرده، از این کار کرده، از این نماز نمیخونه، روزه نمیگیره، میگی برش شما باید بخیزی نمیشت بگه نه روزه نگرفت ما اصلاحش میکنیم، قطعش گپ میزنیم که ای سال دیگه روزه بگیره. نیکتی یه حق نداری، نماز نمیخونه ما مایده قطعش مصلحت میکنیم تو که نماز بخونه، با نماز بدروی. نیکتی یه حق نداری را برای زندان کنیم یا که را برای قتل کنیم. باید گفتیم پشتی یک دیگرتون را بیستیم. انمی چیزی است که تاجیک در پشت تاجیک نایستادنش امروزه حال احوال خلق تاجیکستان شد. یعنی تاجیکستانی از پشت تاجیکستانی نخستن. گفتم کنم ابله و دیگر چیزا میان ای خونتون میبردارن میرون ای طرزاتون از سر زفت رگ نمیکنین، چای نمیخورین که پیچ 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 که دستر دسترخوان بردای زنتون روی میکنین بازتون برای استاک چی میگه زنکو برای چی برده بدای من نمیدونم را. بعد زنش میره و استاد زنی وقتی گپ میزنه همسایه وقتی بعد که بعد میاد با شوشه بعد اینفورماسیون میره میگه نه میدونم، میگه که نارکوتیک داشته چی داشته هم تریده است. بعدی مردک با میره بعد دیگه مرکه پرکه بشینه بعد چینش اون نارکوتیک قطعی در دست زدگی ای ایما میدونم را این اینفورماسیون را زنش آوردگی. همین مفکورای پستی شما را انمیجا پستی در برد رسوند. وقتی مفکورای شما بالا میشوه شما بالا میرین، وقتی مفکوراتون که پس شیدن گرفت خودتون پس رفتن میگیرین. از این دست سلامت باشی پدیلیتش که رویش که با تمام تقوی اماکیاتون ببینن تماشا کنن بگو که کامنت ها بنویزده از یه نمور خونت آباد باشه هموطنم بطبه در کانال خادم خلق گویتی هم گفت رئیس خادم خلق بعضی خدا شدن رئیس میگیرن در کانال خادم خلق یعنی اساسگذار خادم خلق، پیشوای خادم خلق، کانال خادم خلق از تنایف حکمان подписаться که فورد نفورد ما هم وطنتم وطن سو خونه ما وطن میسوزه فورد подписаться فورد در برم باش گپی ما را بگیری نصیحت های نگیری یک وصیت بد اختیار داری هم وطنم
дар бари ма истодӣ, ма дар барат истодам, якдигара дар бар мон истодем. Дасти лаққаи қалиғи қатағани қанғироте ки мо дорем дар ватан лӯли табор, мо ҳамамон дастҳомона як қапидем, ҳамамона ба як урвин якдигаримона ки нигоҳ кардем, о вақт бидонем ки дигар ҳеҷ камора бозӣ диронда наметавона, ҳеҷ камора якдигаримона ватан инаи аҳвол да намеояд. вақте ки ту лӯлира даруш туф кардӣ, қалиға даруш туф кардӣ, қалиқ даиш туф кард, лаққай даиш туф кард, иш лаққай да туф кард, ва бидон ки абадалабад асти 555 бор агар инқилоб кӯ, ҳолат айда бад шидан мегирад ва айда хуб намешавад. зинда бош ҳамватанам.